اساں ہی دمانی ہیں۔ بہرحال دوستو، اساں موٹر سائیکل کوں ٹاپ و ٹاپ which چھکی۔ فائنلی دوستو، اللہ اللہ کریندے پہنچ آئے ہݨ سامݨے کہ ٻہوں ہی وزنی پیپ ہے تے اوکوں اتوں تے کڈھݨا پئے ڳئے۔ السلام علیکم دوستو، میں بندہ ناچیز محمد کامران تے تساں ݙیہدے پئے ہو میݙا یوٹیوب چینل دامان کے رنگ، فیس بک پیج دامانی شہزادہ۔ دوستو، اڄ ساݙی ڈیوٹی ہے پیپ کوں نیوݨا ٻاہر تے اے تار ہی چائی کھڑے ہیں تے جگاڑ لائی ویندے، ایکوں ٻدھی کھڑے ہیں ہݨ تے انشاءاللہ نکلدے پئے ہیں۔ اڳوں تے پروگرام جیڑھا تو ݙکھینے ہیں۔ تساں نال رہسو تے ساݙی ویڈیو کوں فل واچ کریسو۔ اڄ اساں پیپ ٻاہر کڈھی نینے تے ایکوں ڳنڈھݨا ہے ٻئے پیپ دے نال تے بور دے وچ سٹݨا ہے۔ تساں ݙیہدے پئے ہو ٻہوں لمبا ہے تے اساں ہی دمانی ہیں تے پاکستانی وی نال ہیں۔ اپݨا جگاڑ دا جیڑھا ہئی تاں اساں وی لا چھوڑے، وت اڳوں تے اللہ خیر کریسی انشاءاللہ۔ ہولے ہولے ویندے پئے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، ٻاہر ویندے ہیں، بس اتھائیں تہاکوں اڳوں دا جیڑھا ماحول ہے تہاکوں ݙکھینے ہیں، تساں ساݙے نال رہݨا ہے۔ اچھا سنگت، ماشاءاللہ ساݙا جیڑھا جگاڑ ہے نا، او کم تاں کر ڳئے۔ ایں ٹائم اساں ویندے پئے مین روڈ تے، تے جیڑھا موٹر سائیکل یا روڈ تے ٹریفک ٹپدی پئی ہے، تاں او ݙیکھدن کہ پتہ نہیں کیا کیتی ودن۔ بہرحال دوستو، اساں موٹر سائیکل کوں ٹاپ و ٹاپ which چھکی پئے ہیں، تے کیونکہ جلدی پہنچݨا ہے، تاں مستری صاحب جیڑھے ہن تاں اتھاں پہنچے پئن، تاں او کال کریندے پئن کہ یار کتھاں ہیوے، جلدی آؤ۔ تاں اساں موٹر سائیکل کوں فل سپیڈ ہی رکھی ویندے ہیں، تے انشاءاللہ پہنچݨ والے عنقریب ہی ہیں۔ تساں ساݙی ویڈیو کوں فل واچ کرݨا ہے۔ دوستو، تہاکوں روڈ والا فل ماحول تاں نہیں ݙکھا سڳدے، کیونکہ مین روڈ ہے، تاں موٹر سائیکل اونتے اونتے تھیندا ہے، انوں پیپ لݙا ودا ہے، تاں کوشش کریندے تساں ایں ڳالھ کوں محسوس نہیں کرݨا۔ تاں ہݨ انشاءاللہ دوستو پہنچ آئے ہیں اپݨی منزل تے۔ فائنلی دوستو، اللہ اللہ کریندے پہنچ آئے ہݨ، تے ہݨ انشاءاللہ ایکوں کھولینے تے وت ایکوں لینے، سارا ماحول تہاکوں ݙکھینے۔ ٻال ملوڑے جیڑھے ہن تے او وی پہنچے کھڑے۔ ہاں ݙیکھ، کھولو ایکوں، کھول گھنسو؟ ہیں؟ اچھا، میں آپ ہی کھولیناں۔ دوستو، اے کھول گھنو، وت گپ شپ مرینے۔ ماشاءاللہ دوستو، اساں پہنچے ہیں تاں استاد صاحب جیڑھے ہن نا، کم تے شروع پئے ہن، تاں اساں وی کم تے انہاں دے نال شروع تھی ڳئے ہیں۔ تے ہݨ تہاکوں اڄ دی ویڈیو دا فل ماحول جیڑھا ہے تاں انجوائے کروینے ہیں۔ تساں ساݙی ویڈیو کوں فل واچ کرݨا ہے۔ تے تساں ݙیکھدے پئے ہو سامݨے کہ ٻہوں ہی وزنی پیپ ہے تے اوکوں اتوں تے کڈھݨا پئے ڳئے۔ تے اساں زور لوائی پئے، فی الحال پیپ کوں اتوں تے کڈھدے ہیں۔ تے وت ایندے بعد جیڑھی ہے نا، او جیڑھا پیپ گھنا ہے، او نہیں لاوݨا۔ استاد آکھے ٹھیک ہے، ٻیا پیپ نہیں لیندے، ایہو صحیح کھڑا ہے تھیا تہاݙا پیپ، تاں او نہیں لڳدا۔ تاں تار ایندے نال لیندے پئے ہیں تاکہ جیڑھا انورٹر ودا ہے، او اندر نہیں وڑے۔ پہلے تاں ٻاہروں پیا ہئی، ہݨ اندر نہیں وڑسی۔ تاں تار ایندے نال لیندے پئے ہیں۔ تے جیڑھا او پیپ گھروں گھن آئے ہیں، تاں او نہ لیندے پئے۔ استاد آکھے نہیں لڳدا، تاں او نہ لیندے پئے۔ تے استاد شروع پئن اوندی ایں تے پلیٹ وی لانے ہک، تے سیفٹی کیتے تے سارا سسٹم اوندا کرینے ہیں، تہاکوں ویڈیو فل ݙکھینے ہیں۔ دوستو، موٹر دا ٻہوں ہی زیادہ وزن ہے، تاں اساں ترے چار ڄݨے جیڑھے ہیں نا، مسیں ایکوں کڈھدے پئے ہیں، تے ٻہوں ہی زیادہ زور لائی پئے ہیں۔ تھوڑی ہک نکلی ہے، تے ہݨ ایندے نال جیڑھے ݙنڈے ٻدھے ہن، تاں او کھلیندے پئے ہیں، تے ایندے نال ٻیا جیڑھا سسٹم ہے، او سارا کریندے پئے ہیں۔ تہاکوں ویڈیو اڄ دی فل انجوائے کرویندے پئے ہیں۔ تساں ݙیکھدے پئے ہو، استاد کافی زور لائی پئے ہن، تے اساں وی انہاں دے نال زور لائی پئے ہیں۔ تے پیپ کوں ہݨ ایہو کر چھوڑاسے، انشاءاللہ اتوں تے کڈھ چھوڑاسے، تے ایندے ݙنڈے کڈھدے پئے ہیں۔ اوندے بعد پلیٹ لڳسی، تے پلیٹ دے بعد وت انشاءاللہ تار جیڑھی او اندر نہیں وڑی ہے، انورٹر اندر نہیں وڑا ہے۔ فی الحال اساں انہاں ݙنڈیاں تے زور لوائی پئے ہیں، ٻہوں زیادہ مضبوط ٻدھے ہن۔ تاں بہرحال کوشش کریندے پئے ہیں، انشاءاللہ کھل ویسن، تے اوندے بعد انشاءاللہ پلیٹ لیسوں۔ فائنلی دوستو، اساں جیڑھا ہے تاں او پیپ جیڑھا ہے تاں او کڈھ چھوڑاسے ٻاہروں، تے ݙنڈے وی کھول چھوڑیسے۔ تاں ہݨ اے انہیں پلیٹ جیڑھی کہ لڳدی پئی پیپ دی مضبوطی دے کیتے، تاں پیپ کوں تلے نہ ونڄݨ ݙیسی تے مضبوط کھڑی رہسی۔ تاں اے لاوݨ دے بعد انشاءاللہ انورٹر والا جیڑھا اڳوں والا ماحول ہے، او تہاکوں ہک نیکسٹ ویڈیو دے وچ شیئر کریسوں۔ تہاݙے نال تہاکوں اپݨا کمرہ ہی ݙکھیسوں کہ کمرہ جیڑھا اساں بݨایا ہے تاں اوندی وچ والا جیڑھی لک ہئی، او تہاکوں کونی سے ݙکھائی، تاں مکمل اوندی تفصیل تہاکوں ݙکھیسوں تے ہر شے تہاݙے نال شیئر کریسوں۔ تاں تساں ساݙے نال رہوݨا ہے تے انشاءاللہ اس ویڈیو دا انتظار کرݨا ہے۔ ݙیہدے رہسو دامانی شہزادہ دامان کے رنگ۔ اللہ حافظ۔